پئسا ورتا، نه ته ههڙن پئسن جي ڪوئي حل مقدم ٿين ته مان مٿان گهاٽو ٿو ٿئي، جو ياد به ٿي ڇڏيان. پئسا ورتا اٿم، مال ورتو اٿم، شادي ڪرڻي پوندي توکي، اڄ به سڀاڻي به. ڪيو ڪيو وڃ راضي. توکي شادي ڪرڻي پوندي، مان ورتا آهن پئسا، نه ته پوء ماٽڙا پٽڙا ڀڃي ائين ڪري ڇڏيان، مٿا ڦاڙي ڇڏيندم، هي ياد رکي ڇڏجان. پئسا ورتا اٿم، ننڍا هڻي مٿا ٻه ٻه اڌ ڪري ڇڏيندومانء، ياد پئسا ورتا اٿئي، کڻي آيو آهيان ٿيلهه ساڻ آ. ڇوڪري پريشان ٿي ڇوڪري. چيس مان به شادي ڀلي منهنجا مٿا ٻه اڌ ڪري ڇڏ، پر شادي ڪندم صرف مجنوء سان. بيجو سائين هاڻي اهو سامهون ٿي ويو آهي سائين. ملي ملي به ڏس. ڇوڪر ڪاڏي وڃان؟ وو ڪونج. الائي ڪاڏي وڃي. اهڙي به ڪانه ڪا ڇوڪر ڀلا ڪاڏي وئي هلي. ڇوڪر وو ڪونج. ڪاڏي وئين ڪونج؟ بابا پاڙي ۾ سهيلي سان ملڻ وئي. پاڙي ۾ سهيلي سان تون شادي ٿو ڪرائين هاڻي توکي ناهي اوڙي پڙي توڙي وڃڻو بس اڄ کان پوء ننڍڙا توکي ڪڏهن ٻاهر نڪرندي نه ته پوء ڏنڊا هڻي مٿان ڦاڙي وجهندو آهيان ياد ٻڌائي ڇڏيانء. ڇوڪري ڏسي هاڻي چئيس لاوتي. بس پئسا وٺي آيو آهيان تنهنجي شادي ڪرائيندم بس ۽ ڇڏ اهي سهيڙيون ٻهيڙيون پنهنجون ڪاڏهن به توکي ناهي وڃڻو اڄ کان پوء اهي ياد رکجي هاڻي ڏنڊا هڻي مٿان ڦاڙي وجهندو آهيان ياد ٻڌائي ڇڏ هٽ وڃ موالي کي نه چيڙاء. بابا هٿ ٻڌي ٿي چيس بابا هي مان توکي هٿ ٿي ٻڌان سولو ڪر هل وٺ ٿا ڇوڪريء سولا ڪر بيهو ٿا بابا هي مان توکي هٿ ٿي ٻڌان. مون کي هن کان ڳالهائڻو. تون چپ ڪري ڏسيس. اهو سولو آ. هائيٽ ڏي ڪيمرا کي بي هائيٽ ڏي پٽ مٿي ڪيمرا جي رڪارڊنگ آف ڪر. مان مجنوء کان سوا مري ويندس. لڪ جيڪو اٿو هيٺ اٿو ٺيڪ آ. جي هتي جو آ. ها ڪيو. بابا مان هٿ ٿي ٻڌان مان مجنون کان سوا مري ويندم بابا. ٿورو لوڊلي چئو. بابا اهو مان هٿ ٿي ٻڌان مون تي ظلم نه ڪر بابا اهو. ها ٿورو خيال روئي ڏک ۾. مان هٿ ٿي ٻڌان مون کي اهو ظلم نه ڪر مجنون کان سوا مان مري ويندم. بابا آخر ائين ڇو ٿا ڪيو بابا. بابا آخر ائين ڇو ٿا ڪيو بابا. بابا چند پئسن جي عيوض مون کي کپايو ٿا. چند پئسن جي ڪري مون کي عيوض ڪري کپايو ٿا. وري وري چند پئسن جي عيوض بابا مون کي کپايو ٿا. چند پئسن جي عيوض بابا چند پئسن جي ڪري عيوض مون کي کپايو ٿا. چند پئسن جي ڪري مون کي کپايو ٿا. چند پئسن جي ڪري مون کي کپايو ٿا. آواز ڪانه ٿي موبائل. بابا چند پئسن جي عيوض چند پئسن جي ڪري مون کي کپائين ٿو. ڏک ۾ ڪيو. بابا چند پئسن جي ڪري مون کي کپائيندو. ائين نه ڪر بابا ائين نه ڪر. ائين نه ڪر بابا ائين نه ڪر.